کہ اس امت پر ختم نبوت کی پہرہ داری قرض بھی ہے اور فرض بھی ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم کا جو امتی ختم نبوت کا دفاع نہیں کر سکتا، گلی میں گھومنے والا کوئی عام کتا پھر اس سے بہتر ہے۔ اللہ اکبر۔ نظمنگا استاذ فریضہ دا او بیائے دخپل وفات نصور زمخ کے خپل ٹول شاگردان را غن کرل او غیتے او فرمائل مانا چی چا دین زدہ کڑے دے زاگیتے یو خبر کوم دا قرآن کریم خدمت کول دا حدیث مبارکو دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک دا غی خدمت کول دا علوم دینیو خدمت کول دا دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اقوال و دا اعمال و دا افعال مبارک و خدمت کول دی، او دا ختم نبوت خدمت کول دا نبی علیہ السلام مبارک دا ذات خدمت کول دی، او دا نبی علیہ السلام مبارک دا ذات خدمت کول سمر اجر لری سمر ثواب لری راشی لگ بلاڑ شو دا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین سیرت تا غزوہ احد دے گیر چاپیر دا کفارو غشی مسلمانانو باندې دا پاس وریگی دا دوارو جہانو سردار مبارک ہم مرچک ناس دے کل کل سر راپورت کی دا مسلمانانو کیفیت گوری دا مسلمانانو حالت گوری حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دا دوارو جہانو دا سردار مبارک نمخ کے ادریگی او فرمائی ورتا دا اللہ محبوبا زما سنستا دا سنی نمخ تدا نحری دون نحرک یا رسول اللہ نفسی لنفسک الفداء ووجهی لوجهک الوقاء زما زان بستا دا زان نقربانی گی زما مخ بستا دا مخ نہ حفاظت کی دا اللہ محبوب غشی قرازی دا ابو طلحہ پسی نہ باندی بلگی تو مطمئن اسے گا پا کم لاس باندی چبائی دا دشمن غشی دا دوار جہانو دا سردار مبارک نہ رکاول آ لاس دمر زخمی شو آخر کی شل شو لاندی رارتاو شو پاس اوچتے دلو سکت پکنو ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دلاس پزیبان اخپل سینہ دا کفارو غشی تا مقامک کرلا چی دا دوارو جہانو دا سردار مبارک پا وجود ماندے چرت خراس را نشی او دا کفارو غشی پہ انہ لگی نن پا دی حالاتو کے منگا تاسو گورو دے قادیانیانو دا طرفنا پتا جو تخت ختم نبوت بانے حملہ شوی دا او داغی تقریباً 120 سال پورے کی دو والے دی زکا 1901 کے مرزا غلام قادیانی دجال دا نبوت دا وکلے وا پا دا غشپک شلی کالے کے چیدے قادیانیت پا پشت باندے امریکا و برطانیا او طول عالم کفر قوتنا ولار دی زما محترم رونو او دا غیب باوجود پا مسلمانانو کے اللہ رب العالمین زمونگا استاسو گند خلقو انتخاب کی کہ ما تاسو منتخب کریے دا ختم نبوت دا پہرہ دارے دا پارا دا کم عظیم محنت دا پارا چا رب ذوالجلال دا سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ انتخاب فرمائے لے ہو دا کم عظیم مقصد دا پارا چے اللہ رب العالمین دا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انتخاب فرمائے لے ہو اللہ سوار لسنی مسوا کالا پس موتا غنی مجرمان نوجوانان دا اگ محنت دا پارا قبول کرل اللہ زما استا خولا دا مدینی دا جانان پا تحفظ کی قبول کرل اللہ زما استا زوانی دا نبی مہربان صلی اللہ علیہ وسلم پا عشق کی قبول کرل طول پا زور باندی ہوئے الحمدللہ دا اللہ احسان دے حضرت مولانا محمد امین صفدر اکاڑوی رحمت اللہ علیہ خپل کتاب کی لکھی ما تا دے ویہاڑی نے او خط را گئے خط کے ما تے لکھے لیو چہ حضرت جی ویہاڑی تا تشریف راوڑائی او سیرت کو موضوع باننے مونگتا دینی بیان اوکے فرمائی ما ورسر ورز مقرر کرلا زو ریل سٹیشن تا لارم زو ریل کے کی ناستم زو سٹیشن باننے کس شم زو آل تا نٹانگے کے کی ناستم زو ویہاڑی تا ورسیدم التماتا مخت یوسو نوجوانان را اوت المیزبانان او ماتے او فرم ماتے اویل مولانا سے استاد ډیر شکریہ او مننه تاسو تشریف راوړو مونږ ډیر مجبور یو تاسو دلته تقریر مکوي ما ورته ویلې وی چې زمون په دې علاقه کې 90% قادیانیان آباد دي 10% پکې صرف مونږ مسلمانان یو هغه مونږ ته دمکی را کړی دا
کم کس دلت په ختم نبوت او په سیرت باندې تقریر وکړو هغه کس هغه زمون دشمن دی مونږ سره به دشمنی په سر باندې اخلي. حضرت مولانا محمد انیل صفدر او کاڑوی رحمت اللہ علیہ فرمائی ما ورته اویل اگر بات میری ہوتی تب تو بن سکتی, اب تو بات تاجدار مدینہ کی عزت کی ہے, میں اس پر کمپرومائز کرنے کے لیے تیار نہیں, میں ضرور جاؤں گا, میں ضرور سیرت اور ختم نبوت کے عنوان پر تقریر کروں گا. یہ ماتے اویل جن حضرت ان کا بڑے مشکلات جوڑ سی. ما ورته اویل استاذ دی کی لیکن چرتا سب زورور بدماش تھے وچ جی ہاں دلتا پشتا لے نورا ڈاکو نورا بدماش زمون دی قریب کے پاتے کی گی. ما ورتا ویتا سولان سے دی سیرت پا عنوان خپل اجتماع شروع کئی مسلمانان ہوتا او ما تے لگتے منا کئی یو رہبر را سر عمل گرے کئی زد نورا بدماش دی نورا ڈاکو پالے زم فرمائی ما سر رہبر مل گرے کو منگلاڑو دروازم کو ڈبا والا دلن آواز را گئے سوپ یہ ممورتی سر علماء ستا ملاقات لرا گلی دی دروازہ کلاو شوا دن نلاڑو نورا دیر پلوی کرو فرو پر رو با جلال کے ڈڑا والی را بریت یہ تاو کرل مولوی جی کیا کرنے آئے ہو, مولوی جی کیا مانگنے آئے ہو. مولانا صفدر امین اکاڑوی رحمت اللہ علیہ ورطا فرمائی تاجداری مدینہ کے عزت کی بھیک مانگنے آیا ہوں زا دوارو جہان دو سردار مبارک دو ختم نبوت دیاغی سوال لرا غلیم دیاغی چڑ گدا لرا غلیم جو سوال گرے ہم ما تا جولی کی دا نبی علیہ السلام دا ختم نبوت دفاع پکار دا روا چوا ما تا کیا مسئلہ ہے ما ورطوبی چی منگو ویہاڑی کے ختم نبوت عنوان باندی تقریر کو قادیانیانو خلقو دمکی ورکڑے نا تراشا منگ سر لالشا او تد آغزے سنیانو مسلمانانو تا دا تسلی ورکا چی دا ختم نبوت دا تقریر نورس تو با یو قادیانے ہم مسلمان تا پا بدستر گو باندی نگوری مجھے یک دم پا دے خپل کٹ کے رانیخ شو او کیناستو او وے ویل مولوی جی نورا بدماش ضرور ہے گناہگار ضرور ہے پر تاجدار مدینہ کا امتی بھی ہے پر اس کی شفاعت کا طلبگار بھی ہے. ما سر را پاسے منگلالو من اجتماع تزم خامخ شم فرمائی ما دو گھنٹے پسیرت بانے تقریر اوکو زما تقریر نورست نورا خلق مخاطب کرل وے ویل ورتا آگے خلقو تزما اعلان اور سوائی چاچے دے تقریر نہ ورست مسلمانان ہوتا تو ختم نبوت اور سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے وجہ تکلیف اور اسو یاد دے ساتھ دشمنی بھائی زما سروی فرمائے اجتماع ختم شولا دیر وقت پس مولانا امین صفدر اکاڑوی رحمت اللہ علیہ فرمائی یو وقت کی زما دا کور دروازہ اور ڈبے دلا زبہر لاڑم ما اوکتل یو کس دے باشرع دے کلی گیرے پری خدا کلے پٹکے پسر دے دیر کلے مسنون لباس کرے کسی سنگ اولی دم ما ترا تر غاڑا وطو او دا معانقی پا دوران کے ما سر دا غاڑا وطنو پا دوران کے دیر زیادہ اجرل کسر سرنگ لرے کو ما چہری تا او قتل ما لگ لگ اپنی جندو ما تے او فرما ما تے او ویل ما آپ نے مجھے پہچانا نہیں, میں وہ نورا ڈاکم ہوں جس نے صرف دو گھنٹے کے لیے ختم نبوت پہ پہرہ دیا تھا, اس پہرہ داری نے میری زندگی بدل ڈالی, مجھے اللہ نے توبہ کی توفیق عنایت فرمائی, میرے پاس جن جن کے مال تھے میں نے وہ سب ان کو لٹا دیے, میں نے توبہ کر دیا اور اب اس جسم کے ساتھ اور اس سیرت کے ساتھ اس خوبصورت داڑھی کے ساتھ اور اس خوبصورت پگڑی کے ساتھ میں دو گھنٹے ختم نبوت پر پہرہ داری کی برکت سے آپ کے سامنے حاضر ہوا ہوں. جو محترم رونو اللہ رب العالمین دے داستا سودا دفاع ختم نبوت سر محبت قبول فرمائی. آمین پزور باندھے والا دلتا پاکستان کے دا ختم نبوت قانون تا حضرت مولانا مفتی محمود رحمت اللہ علیہ 7 ستمبر 1974 باندھے قانونی و آئینی تحفظ ور کڑو چکلے پا پارلیمنٹ کے دیار لسورزی دا قادیانی نمائندہ مرزا ناصر سر مباحثہ اکڑلا او دا آگی دیار لسورز مباحثی نورستو مفتی محمود رحمت اللہ علیہ تا اللہ رب العالمین فتح و کامیابی نصیب کڑلا آئین پاکستان کی اولی کلیشو چکم سر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبیین او آخری پیغمبر نمانی اگر دا آئین پاکستان پر رو سر پا پاکستان کے دا اسلام داویداری نشکولے داغ پتن دیوان دیوا مسلمان نوی
داغه پتنګي باندې به د غیر مسلم اقلیت تاپه لګولې شوې وي. نن چې 21 کروڑ پاکستانیان په نادرا کې شناختی کارت جوړوي او د نادرا فارم ډکوي او فارم کې د په خان ختم نبوت کې الته دستخط کوي یا الته مهر لګوي. الته یې لیکلي وي، میں الله رب العالمین کو واحد لا شریک مانتا ہوں، میں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خاتم النبیین اور آخری پیغمبر مانتا ہوں، دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پختم نبوت باندے قطعی